ويدعون إلى السجود فلا يستطيعون خاشعة أبصارهم ترهقهم ذلة وقد كانوا يدعون إلى السجود وهم سالمون فذرني ومن يكذب بهذا الحديث سنستدرجهم من حيث لا يعلمون وأملي لهم إن كيدي متين سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم صدق الله العظيم عزیزان و محترمو دی سورة القلم آیت نمبر 42 تا آیت نمبر 45 پر ایتنا تلاوت شل اللہ جل شانہ دو آیتنوں کے دی قیامت باری کی فرمائی چی قیامت ریزی شدت بدوم رساخت بھی چی مہا ریزی باندی پندائی بو ظاہر اکرائشی یوم یکشف عن ساقن اغریز یکشف عن ساقن چی ظاہر بکرائشی پندائی ساق پندائی تیشی ویدعون الى السجود او دوی بو روبل لیشی و طرف تی سجدے فلا یستطیعون بس دوی بو طاقت نلری اس علماء کرام فرمائی دا پندائی ظاہری دلو ناسا مراد دا مفسرین کرام مختلف خبری کری دی یو خبرم دا کری چی دینا مراد شدت او سختی دو چی کلا یو سرائے منڈوئی نخبدے پندائی چی کم دی آغا ظاہری کی و بیا منڈوئی نو مطلب دادا چی کلا قیامت والرین مراد داری دینا اگی طریقی مطابق تو پندائی ظاہر شی یعنی اللہ پاک یو خاص صفت کو ظاہر شی نو دسی اول توجی چی کی موشوا چی مراد دینا شدت او سختی دو چی قیامت پریزی بو ہما سخت حالات چوڑشی نو دوی تب ہوئی لیشی چی روشو تو سے سجدہ کو نو اللہ فرمائی یوم یکشف عن ساقین اغریس چی ظاہر اکرائشی پندے ویدعون الى السجود او دوی روبل لیشی کو طرف تی سجدے فلا یستطیعون پس دوی کو طاقت نلری اللہ فرمائی دوی کو سجدے کولو طاقت نلری روایات کی درمی کہ مخلق دنیا کی اخلاص سرا سجدی نبی کڑے دیا وہ ملیب اللہ پاک دی تختو بار دی سخت دی دوی وہ سجدہ کول غوری سجدہ بو نشی کوا ہے دو وہ سجدے تا ٹیٹی دل غوری ٹیٹی دائے بو نشی او کم خلق دنیا کی اخلاص سرا منزل کڑیو اللہ تا سجدہ ریز شیو آبو دیر اسنی سرا سجدہ ہوگی کافر وہ سجدہ نشی کوا ہے منافق کو سجدہ نشی کوا ہے اللہ فرمائی خاشعتن ابصارهم ٹیٹی بوئی سترگی دی دوئے سجدہ وہ نشی کوا ہے نو حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمائی چدابو اگا خلق بھی چی سجدہ قیامت پریزی نشی کوا ہے حالانکہ دوئی تب اللہ طرف نہ آواز بشی روشو سجداو کو دوئی کو بیاہ سجدہ نشی کوائے طاقت کو دے سجدی نلری ملیے میں اللہ پاک کے تختو ونگے سختی کڑی بھی دابو کیم خالق بھی حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہ سعید ابن جبیر رضی اللہ عنہ دوئی رائے ڈالو ہم الذین دا ابو اغا خلق بھی چی دوئی وہ دنیا کی آزان اور ارال
او جامع منظم و جماعت تنتلل دین اغا خلق مراد دی سمرہ دی خول او دی فکر مقام دا اغا خلق چی دنیا کی آزان اوروی دکان کی نوستا بٹک کی نوستا کامیابی طرف تا روشا دو سترگی پٹکڑے غیشونای کوڑکڑ او تسنا مسنا شوال او اغا دی منظم قیمتی ٹیم دن زیاشال نو دا سے خلق قیامت بریز محمد اللہ پاک دو دا سجدے توفیق میں گئی دا اللہ مخیطہ سجدہ کول اللہ مخیطہ پلا ٹنڈا لگول دے توفیق اللہ پاک اور انسان تنے گئی تو دے بانے زون کوئی کو اللہ پاک تا انسان فرمائی چی کلا یو انسان سجدہ کی سجدے وقت اللہ پاک تا دیر زیوت انسان جدی سجدہ یو اغا حالت تا دی عبادت چی دے کہ اللہ پاک تا انسان دیر زیوت نجدی وی دا سے انسان اغا اللہ پاک بل زونتر نجدینا تغی اخبر اعمال دے وجہ اللہ پاک دنا اللہ پاک خفالا اللہ پاک کے نجدینا دا وہ اللہ صلی اللہ جوڑا گئی دے وجہ فرمائی چھے سجدہ دن اہم شاہدہ نبی علیہ السلام وہ اجدے سجدے کا والے نن مجھا مقبل النظر و حال گرو آغا دے چار گولا ٹھنگا سی دی سجدے نے دی چار گولا ٹھنگا سی دی چکیم زوئی کے تو اللہ پاک تو تر نجدے رو والا اتصار بھی نہ چکے توی نہ سر تشے دا سمرا دے افسوس والا معاملاتو سے سجدے وقت کے اللہ پاک تا مجھے نجدی شو اور مجھا آغا حالت زیاکو فوراً ضرر چکشو نو سجدہ اطمینان سر آغا کول پچار دی پیزا تندائی جس آغا پمزکے باندے بالکل آغا قرار ونی سی اور عبادہ سبحان ربی الاعلا سبحان ربی الاعلا سبحان ربی الاعلا دا دریس زانی ہوئی اور عبادہ آرام سر آغا چلیجو با سجبے میں سجدے تا تلنونا پیلا لش مقدار شینو چیتا جلسہ آئی چی مجھا بدن بالکل بروبار شی بیاد وی میں سجدے طرف دنو دادے سجدے صحیح طریقہ دو اور سجدہ معمولی نگڑو بازے اوقات جامع تنجروشو نو رکات مجھنا لوڑ بھی امام سجدے کی بھی پہ مجھے انتظار کیوں چی امام مرچگی جی وہ بیاد رکات کی ویسر شمی دے شو صحیح تو چیتو سجدے تا بیٹی شی امام سر سجدے کی شریک شولے حرکات ہوتی نہ لوڑ دا رکات ہوتی نہ مشوار لیکن آغا سجدہ سمرک کی مدی شاہدہ آغا سجدہ ہوتی سے ایک اور پچارا دان جیوا کمزوری دو چی مدنا رکات لوڑ بھی امام سجدے کی وروشد مجھے انتظار تو چی دا امام کو سجدے نہ چگیشید بھائی رکات تا بیا بزو امام سر آغا اقتدا کہوں بلکہ نیاد تڑا سجدہ شاید دا سجدہ اللہ پاک ہوتا قبولشی سجدہ مفتی محمود رحمت اللہ علیہ کہ قائد جمعیت والد سے پھر لوئے عالم دین کے شوا فرمائی چی یوزلی یوزویتا لوڑ و جلسے تالتا کی جماعت کی موس کوال نو جسرہ کی موس وکار نو یوکاس کی دا خیالوں چی آغا روغال جامع نپوتے وہ او حقی انتظار وکار آغا امام سرے آغا سجدہ نو وکر اللہ دوئیم رکات تا انتظار کیوں بے دمرا رش پش باوجود چونکہ دغا دی امت خیرخوار غمخوار خلقو اگی رش پش کے آغا کاسی روش دار اور شینوالو کوئی کار چی گولا آغا سجدہ کا تو کڑے و شاید اللہ پاک کو تدغی وا سجدہ قبول ہوئی نو کلا کلا اللہ پاک تیوانی ما سجدہ دمرا خواد ویر کی تکبری وکار اللہ فرمائی ابا واستکبرا وکان من الکافرین اگر وہ سجدہ حالان کی دگی شیطون دل زکی چپے ہو کی عبادت کرو تولو کی سجدہ اللہ پر ہوتا یو عمل اگا قبول شی بیا انسان بڑا پاشی دو دا سے خلق مراد دی چاہو وہ آسان اوری دا جماعت تکونا دلل او حضرت ابو سعید خدری رضی اللہ عنہ فرمائی چی دا اگا خلق کوئی چی دوئی وہ سجدہ نشی کوائے چی دا دنیا کی بے کنموس کوار نوریا کرائی دے پورا بے کوار زون شیلو دکلاوی دے پورا بے منزنہ کوار چی خلق میں وینی اللہ رضا دے پورا بے منز نہ کوار بے انداز خلق
अल्लाह क़यामत पर से अल्लाह पाक सजदे तौफीक ने की सकल दे अल्लाह ने पूरा सजदा न बना गवरे खाशिअतन अबसारुहुम नो दा इंसान को अल्लाह पाक होता शर्मिंदावी खाशिअतन अबसारुहुम टिटी बुई स्तर के दे दो स्तर के भी दे शर्म दे वजी टिटी स्तर के मुड़ी जगह है जिंदगी आमद बराए बंदगी जिंदगी बे बंदगी शर्मिंदगी बगैर दे बंदगी ना दा जिंदगी दा शर्मिंदगी जरिया गिरजे इंसान दे पूरा तरहकुहुम जिल्लतुन अल्लाह फरमाई खोर हुई तो दोए बांधे जिल्लतुन जिल्लत जिल्लत को खोर हुई अल्लाह को तब जलील हुई फरिश्तों को तब जलील आगाज अल्लाह की मदद के दो वहुम सालिमून और दो रोह मोटू